علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ دوستو، اے کپاہ ݙیہدے پئے وے، بہترین، اور ایندا رزلٹ وی بہترین ہے۔ اور تساں سارے دوست اپݨے اپݨے علاقے وچ ݙسیسو کہ تہاݙے علاقے کپاس دی کیا پوزیشن ہے، اڄݨ تک راہدن وے یا نہیں وے راہدا۔ اے کپاس ݙیہدے پئے وے، اے ساݙے علاقے کوٹ چھٹہ 33 موڑ دے وچ۔ یار، اے سارا کپاہ ݙکھا دوستیں کوں، دوستیں کوں ݙکھا اے سارا کپاہ، آرام آرام نال۔ دوستو، ماشاءاللہ، الحمدللہ، ساݙے علاقے تے اے کنڈیشن ہے کپاہ دی، بہترین زبردست کپاہ ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کراں سارے میݙے پیارے بھائی ٹھیک ہوسن، با خیریت نال ہوسن۔ دوستو، ہر کہیں دے کردار اپݨے ہوندن، کوئی کیویں کریندا ودے، کوئی کریندا کیویں ودے، ہر کہیں دی اپݨی مرضی ہے۔ بہرحال، اساں اڄ جیڑھی اے ویڈیو بݨیندے پیوں، اساں اپݨے پیارے بھائی حکیم شہزاد لوہا پاڑ واسطے، میں غفار بھائی کنے پچھداں، غفار بھائی، کم سے کم حکیم شہزاد کوں مہینے کنے زیادہ تھیوݨ والا ہے، تے او شودے ڈھکے پئن، تساں ایں حوالے نال کیا آکھسو؟ برکت بھائی، شکریہ، تساں ساکوں اپݨے چینل تے الاوݨ دا موقع ݙتے وے۔ ساکوں لوہے پاڑ نال دلی ہمدردی ہے۔ بہرحال، جیرھے لوگ اوندے قریبی ہن، جی۔ انہیں کوں ٻہوں خوشی محسوس تھیندی پئی ہے، انہیں دے دل ٻہوں ٹھنڈے تھیندے پئن۔ لوہا پاڑ حکیم شہزاد گرفتار ہے۔ اڄ او خاموش ہن۔ جیرھے لوہے پاڑ دے پچھوں 50، 50، 60، 60 بندہ گھمدا ہا، جیرھا لوہے پاڑ دے برتنیں دے وچ کھاندے ہن، اڄ او عیاشیاں ودے کریندن۔ ہوندی اڄ تک نہ مذمت کیتی نے، نہ آواز اٹھائی نے۔ اور اوندے خاندان دے لوگ وی، برکت بھائی، خوش ہن، اوندے فیملی دے لوگ وی خوش ہن۔ لیکن لہذا اساں ایہا ریکویسٹ کرݨ چاہسوں، جیرھے اوندے مدعی ہن، بابا اے رے ریکھو اے، بس ہݨ اوکوں معاف کر ݙیو، مہینہ او جیرھی سزا آ بھگتا ہی کھڑے۔ باقی مہربانی کرو، میں لوہے پاڑ دے جیرھے بھرا ہن، جیرھیاں اوندیاں پنج رناں ہن، انہیں کنے گزارش کریساں کہ جیویں معاملہ حل تھیندے، لوہے پاڑ کوں ہک دفعہ چھڑواؤ۔ یار، مسئلہ ہے نا، ہر بندہ لوہے پاڑ حکیم شہزاد دے کوتاہیاں تے ݙیہدے۔ یار، کم سے کم جتنا اوں چنڳایاں کیتن لوکیں نال، اچھا، کنہیں دی مدد کیتی، او کہیں کوں نہیں نظردا۔ برکت بھائی، اے ہک انسانی فطرت ہے، اگر تساں جتنا وی چنڳے کم کرو، تہاکوں اپریشیٹ کوئی نہ کریسی، او تہاݙے نظر نہ ہوسن۔ اگر تساں ہک چھوٹی جہی غلطی چا کریسو، او تہاݙے اعمال ہی، او تہاݙیاں نیکیاں ہی، او تہاݙیاں چنڳائیاں ہی، ساریاں لحظے چٹ۔ میݙے نال پیارے بھائی شعیب خان کھوسہ، اے وی ساݙے نال موجود ہن، انہاں دی کمال مہربانی ہے۔ شعیب خان کھوسہ او جوان ہے، تہاکوں پتہ ہے، غازی گھاٹ والی پل کوں دریا پل چا بݨیندے، اپݨا 13 والی پل کوں۔ تے اڄ اڳلے پچھدے ہیں، حکیم شہزاد ڈھکیا پئے، اتھاں کیا کریندے وے؟ برکت بھائی، مہربانی، شکریہ۔ حکیم شہزاد دے حوالے نال میں پہلے وی ویڈیو وی اپلوڈ کیتیاں، تے اساں ولا وی تہاݙے پیج دے توسل نال اساں اپیل کریندوں اداریاں کنے کہ مہربانی کر کنے ہݨ اوکوں معاف کر ݙتا ونڄے۔ ولا جیڑھا مدعی ہے، چاہے او حق تے وے یا ناحق کھڑے تھیا، جتھاں وی اپݨے موقف تے کھڑے، کم سے کم ہی تحقیق کرن، تحقیق کر کے اوکوں آزاد کرن۔ جی، ناظرین، ساݙی ریکویسٹ وی ادارے کنے ایہا ہے، لیکن کوئی اے اتنا کوئی ایجھا کیس کائنا کہ جیندی وجہ کہ مہینہ تھی ڳیا، اوندی ضمانت تک نہیں تھئی۔ جی ناظرین، کوئی کرواوے تاں تھیوے، ضمانت کرویندا کوئی نہیں پیا۔ بالکل، بالکل، انشاءاللہ ضمانت ہی تھی ویسی۔ ادارے کنے وی اپیل کریندوں، او جیڑھا بھرا ساݙا درخواست ݙتی پئے، FIR ݙتی پئے، یار تہاݙے کنے وی ریکویسٹ کریندے پیوں، اور دیگر دوستیں کنے وی ریکویسٹ کریندے پیوں۔ یار ݙیکھو، ٹھیک ہے، او ذرا زبان دا ہے، مطلب، لیکن کتھائیں اوندے حرکتاں وی ہن تے کتھائیں اوندے چنڳایاں وی ہن، کتھائیں لوکیں نال مدد وی کیتن دی۔ یار تساں کم سے کم اے ݙیکھو، جتھاں کوئی نہ پہنچدا، اتھاں حکیم شہزاد پہنچدا، غریب لوکیں دی مدد کریندا۔ او چیز ݙیکھ کے تساں مہربانی کرو، ایکوں رہا کرو۔ تمام ادارے کنے اور دوستیں کنے اپیل ہے کہ اے آواز اٹھاؤ۔ یار، اوں مدعی بھرا کنے وی اپیل ہے کہ تساں انہیں کوں معاف کر ݙیو۔ شکریہ، thank you. دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، گرمیاں تکھے اے ہݨ شروع تھی ڳئے، لیکن ایندے نال نال اے ݙیہدے پئے وے ساݙے ہتھ ہن اے روح افزا دے بوتلاں۔ اے کیا ہن؟ بادام ہے۔ اے خسخاس ہے۔ خسخاس، بادام، مغز پستے تے پتہ نہیں کیا کیا شئیں لائی پئے ہوندن، کیونکہ گرمیں دا تحفہ۔ اے ساݙے پیارے بھائی دا گھوٹا۔ اے ساݙے پیارے بھائی نواز خان گھوٹا اچھا، لے۔ محمد نواز دا۔ محمد نواز دا گھوٹا، 33 موڑ کوٹ چھٹہ۔ ایݙے والے 33 موڑ ہے۔ بہترین۔ بھر کے گلاس تہاکوں پلیسی۔ جیڑھا دوست دیرے کنے آندے اتھائیں گھوٹا پیسی، جیڑھا ڄام پور کنے، راجن پور کنے آوے، او اتھائیں گھوٹا پیسی۔ محمد نواز برڑے کولوں، جیڑھا کہ محمد پور دا مشہور اور رہائشی ہے۔ سارے فار بھائی، اے دا او بھا ہے، اے جیڑھا بدام رگڑیندے۔ اڳے تے ہک بندہ ٻیٹھا ہوندا تے او رگڑیندا۔ ہݨ لیکن دوستو، اڄ کل جدید مشیناں آ ڳئے، جدید دور آ ڳئے۔ دوستو، جیڑھا دوست کوٹ چھٹہ تیتری موڑ تے ہوسی، اڳے تہاکوں پتہ ہے، العزیز مستوئی ہوٹل تے چائے پیندے ہن۔ اوندے سامݨے۔ اوندے سامݨے۔ عزیز مستوئی ہوٹل ݙکھال یار، عزیز مستوئی ہوٹل ݙکھال۔ ایویں پھیری ونڄ۔ اوݙے ݙکھال۔ دوستو، اے عزیز مستوئی ہوٹل آوے، کوٹ چھٹہ تیتری موڑ تے، اے سامݨے وے بدام دا گھوٹا، ٹھیک ہے نا؟ جیڑھا دوست آندے اتھے لازمی پہلے گھوٹا پیسی، ٹھنڈا برف، بدام والا، مغز پستے والا، زبردست۔ اے نواز خان۔ Minute, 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 minute. دیکھ گندا جان۔